بیدار ہوں، دامن کو پھیلا رہا ہوں اے خدا۔ گنہگار ہوں، دامن کو پھیلا رہا ہوں اے خدا، بخشش کا طلبگار ہوں، پیش کر رہا ہوں وسیلۂ مصطفیٰ۔ ماشاءاللہ۔ مہربانی جناب۔ اور اوندے ناں توں پہلے کجھ نہ سے، اوندا ناں ملیا اساں لکھ تھی ڳئے۔ اے صدقہ پاک محمد دا ساری امتاں توں اساں وکھ تھی ڳئے۔ واہ واہ۔ اور جیڑھی ہوندی ہے پھلے نرگس وچ، او قیمتی ٻیلی اکھ تھی ڳئے۔ ساݙے کلمے ماݨ ودھائے فاضی، بے دین دوزخ دے ککھ تھی ڳئے۔ واہ جی واہ۔ مہربانی۔ اور تیرے راز ہن مالک توں ڄاݨے، کینوں کیڑھے رنگ اچ رکھݨے، کین رکھݨے وچ لجپالاں دے، کین برے سنگ اچ رکھݨے۔ اور کین وقت دا حاتم طائی سݙواݨے، کین غربت دی جنگ اچ رکھݨے، کین سکھاں دی سیج تے راج کراݨے، کین ساہ ساہ تنگ اچ رکھݨے۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ اور چنڳیاں دے جدݨ وی لڑ لڳیے، ادا ٹھیک خیال ہو ویندن۔ انہاں دے صدقے کئی بݨ ملا ویندن، کئی پیر سیال ہو ویندن۔ واہ واہ، کیا بات ہے۔ اور کئی بݨ ویندن مثل حر دی فاضی، کئی غوث ابدال ہو ویندن، کئی بݨ ویندن صدیق اکبر، کئی حبشی بلال ہو ویندن۔ والسلام۔